اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي تون حبيب تون طبيب تون حبيب تون طبيب تون دردن جي دوا جانب منهنجي جيء ۾ آزار جا انواع صاحب ڏج شفا ميان مريضن کي هاء هاء جنهي ڏاند نه ٻج جنهي ڏاند نه ٻج تنهي پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي جيڪي منجهه جهان، سو تاريء تڳي تنهنجي. جيڪي منجهه جهان، سو تاريء تڳي تنهنجي. لطف جي لطيف چئي، تو وٽ ڪمي ڪان. عدل نه ڇٽان آئون، ڪر ڪو ڦيرو فضل جو. سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون هجن، ڀينرون هجن، ڀائر هجن يا ننڍڙا ٻالڪڙا، جيڪي به اسان کي ڏسندا هجو، رامون راڌا پروگرام ۾ مهراڻ ٽي وي سان گڏ اوهان سڀنين کي ڀليڪار هجي. سو ڇنڇر ۽ آچر هجي، گرميء جي مند هجي، پر ڪٿي سانوڻيء جا مينهن وسندا هجن، ٿر وسندو هجي، بر وسندو هجي، پر ڪٿي ڪٿي مينهن جي لاء اڃا ماڻهو آتا هجن، اهي ڏسندا هجن، ڪڪر ائين مڙي مٿان لنگهه ڪري ويندا هجن، پر ان ڳالهه ۾ به وري چوندا هجن ته جيڪا به مالڪ جي رضا هجي. سو شاهه عبداللطيف ڀٽائي جو 283 هون عرس مبارڪ خير و عافيت سان پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. هاء هاء. هاء هاء ملي ته ملندياس نه ته گهوري جان جتن تان. سو واديء سنڌ جو مهراڻ جو واديء مهراڻ جو شاهه ۽ سنڌ، سنڌ ۽ شاهه، سو اهو جيڪو ميڙو هجي اهو پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. سو پانڌيئڙا خير و خيريت سان عافيت سان پنهنجن وطن ڏانهن پنهنجي ماڳ ڏانهن پنهنجن ڪکن ڏانهن موٽيا هجن پر ڀٽائي جي تند اڃا به جاري ساري هجي. ڀٽائي جي تند اڃا به امن جي لاء هجي ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. ڀٽائي سائين جي تند اڄ به ٻڌائيندي هجي ته مالڪ سائين سنڌ کي ٻاجهه ۾ رکندو هجي، دنيا کي ٻاجهه ۾ رکندو، هن عالم سڄي کي ٻاجهه ۾ رکندو هجين، والي وسائيس معنيٰ هن کي سائو رکندو هجي، آباد رکندو هجي، ساد آباد رکندو معنيٰ هجي ڪيڏي هن ڏسندا هجو ڌرتيء کي. دعا هجي سڄي عالم جي لاء اها دعا هجي ڪي هميشه جيڪو هجي ساد رهندا هجو آباد رهندا هجو ۽ پنهنجي سنڌ ڌرتيء تي جيڪو هجي اهو ٽلندا هجو مورن جيان جيڪو هجي نچندا هجو ۽ مسڪرائيندا هجو. سو هي جيڪي گرميون هجن ٻالڪن جون موڪلون ته هجن پر هاڻ هي موڪلون پڄاڻيء ڏانهن ٿيون هجن باقي هي سنسر ۽ آچر پوء سومر کان وري ٻالڪن کي اسڪول کان سڏ ضرور ٿيندو هجي. سو جن جن به پنهنجي ڪم جي تياري اڃا مڪمل نه ڪري هجي ته اهي به جيڪي هجن تياريون ڪري ڇڏيندا هجو ڇو ته هاڻ جيڪو هجي اوهان جي اسڪول جو گهنٽ جيڪو هجي وڄڻ وارو هجي. سو اوهان ڏاڍو سڪون ڪيو هجي اوهان جيڪو هجي آرام ڪيو هجي پر تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه پوء پير نه لهين پرينء جو. پڙهندا هجو، پڙهندا هجو، وري پڙهندا هجو تعليم لاء، پر ڏسندا هجو ته جيڪي پڙهندا هجن اهي هينئر جيڪو هجي ته ڪٿي روڊ تي ويٺا هجن، احتجاج ڪندا هجن، شاگرد هاڻي سجاڳ هجن، شاگرد هاڻي جيڪو هجي پنهنجي حقن جي لاء، پنهنجي تعليم جي لاء ان لاء جاکوڙ ڪندا هجن ته اسان کي ڏاڍو سٺو لڳندو هجي ته معنيٰ اهو سڀ شاگرد. ڪجهه ڇو ٿيو هجي جڏهن اوهان وٽ علم هجي، شعور هجي، تڏهن جيڪو هجي اوهان ان قابل هجو جو روڊن تي رستن تي احتجاج ڪندا هجو ۽ پنهنجي حق جي باري ۾ ڳالهائيندا هجو. معنيٰ اهو سڄو جيڪو هجي اهو تربيت جو ڪم هجي، اهو علم جو ڪم هجي ۽ شعور جيڪو جو هجي هجي. شعور جو ڪم سو هجي. ان سان گڏوگڏ شاگردن جي ان ساراهه ڪندا هجون اها ته شاگرد پنهنجي تعليم لاء ان جي لاء توهان جي ڳوٺ ۾ اسڪول نه هجي توهان واڪو ڪندا هجو، اسڪول ۾ سهولتون نه هجن ته واڪا ڪندا هجو، هاڻي ٻالڪن کي استادن کي به اها خبر هئڻ کپندي هجي ته جيڪي ڳوٺ جا اسڪول هجن يا جيڪي به اسڪول هجن انهن کي هاڻي سڌو سنئون پنهنجو خرچ ملندو هجي اهي گرائونڊ سٺا ڪندا هجن جيئن ٻالڪ راند به کيڏندا هجن ٻالڪن جي دلچسپي وڌندي هجي. رڳو اهو نه هجي ته سڪي تعليم هجي، ٻالڪ جيڪي هجن پنهنجي تعليم ڏانهن اڳيان وڌندا هجن، پنهنجي هنر ڏانهن، پر اهي گرائونڊ هجن ته پوء انهي ۾ جيڪو هجي وڌيڪ جيڪو دلچسپي سان تعليم به پرائيندا هجن، اڳتي وڌندا هجن، سو ٻالڪن جي لاء دلچسپي به ضرور، پر هاڻي اهو خرچ سڄو اهو جيڪو هيڊ ماستر هجي، اسڪول هجي اهو ڪري ان کي رنگ روغن ڪري ڇڏ، ڪٿي پاڻي جي سهولت نه هجي، ڪٿي اهو جيڪو هجي ابا باٿ رومز نه هجي ته اهي سڀ پنهنجو ڪري وٺندا هجن، انهيء ڪري ڳوٺ وارا، علائقي وارا اهو سڀ سجاڳي ڪندا هجو، ان اسڪول جي نظر ثاني به ضرور ڪندا هجو. پر ها ڇو ته اڃا. تعليم کان سواء جيڪو هجي، اوهان جيڪو هجي اڌورا هجو. پوء سمجهندا هجو ڪه اسان ڄاوا هجون پر اسان ڪجهه نه ڪرو هجي. تعليم جيڪا هجي اها لازمي هجي. پر هاڻي ان سان گڏوگڏ وري هڪڙو ٻيو ميڙو شروع ٿي ويو هجي، جو کيڙي سو کائيندو هجي. هاء هاء جو کيڙي سو کائي. واهه واهه. شاهه عنايت سيد جو جيڪو عرس مبارڪ هجي اهو شروع ٿي ويو هجي. هاء هاء سو اتي به واهه فقيرن جي تند هجي، تنبوري جي تند اتي به تپيل هجي. هاء هاء توکي ڳوليم راتو ڏينهان عشق ڀلي ڪري آئين تون. اتي به اهي صوفي هينئر سڀ اتي موجود هجن اهو ميڙو هلندو هجي. اهو به سنڌ جو اهو ميڙو هجي جٿي به هر دم هر هر واست هر وقت جيڪا هجي اها تند اها هجي ته امن ۽ آسگي ۽ ڀائيچاري جي هجي. اهو رنگ انداز به ڏسڻ وٽان هجي. سو به اهو ميڙو به شروع ٿيو هجي جو سنڌ جا جيڪي به ان جا ميڙي جا پانڌيئڙا هجن انهن کي ڀليڪار چوندا هجون. هاڻي هلندا هجون پروگرام جي شروعات ۾ هئي هئي راشد حيدريء جي آواز ۾ هجي هڪڙو اهڙو سهڻو انداز هجي اکڙين منجهه اوطاق آهي يار عجيبن جي واهه واهه. اکڙين منجهه اوطاق آهي آهي يار يار عجيبن عجيبن جي. جي سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجو اڃان کوڙ ساريون ڳالهيون هجن. رامو! ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اوهان جي خدمت ۾ ٻيهر حاضر ٿي ويا هجون. سو هاڻي مينهن ته ڏاڍا پاڻي اوري سري ملڪ ۾ وسو هجي پاڻي هينئر درياهه ۾ جام هجي درياهن ۾ پر سنڌو پنهنجي آڌار جيڪو هجي، سنڌوء ۾ جيڪو هجي ٻوڏ چوندا هجن ابا وچولي درجي جي اڃا به کڻي گهٽ ٿوري پر ٻوڏ ضرور هينئر هجي، ٻه ٽي لک پاڻي جيڪو هجي اهو سنڌوء ۾ آيو هجي، ڇوڙ ڪندو هجي پر اسين چئون ته سمنڊ تائين پاڻي جيڪو هجي سنڌوء ۾ تار وهندو هجي ته اهي مهاڻا خوش ٿيندا، هاري ناري خوش ٿيندا هجن، اسان جهڙا فقير به خوش ٿيندا هجن ته ۽ درياء فصل باسا جيڪو موج هجي ۾. اهو به ڀلو ٿي پوندو هجي ها. ته پاڻي کان سواء به جيڪو هجي نه اسان جو جيئڻ نه هجي. پوء وري ان سان اهو فائدو ٿيندو هجي ته درياء ڀرجي ايندو هجي، وهندو هجي، پوء ان کان پوء جيڪو هجي نه ٻيڙيء تار پاڻي ۾ ٻيڙي هلندي هجي، ان کي پوء راڌليء کي چاڙهي جڏهن درياء جو سير ڪرائيندو هجان ته پورو سڄو سال پوء هن جو دماغ صحيح ڪم ڪندو هجي. ها درياء ۾ سير ڪرائيندو هجي ته پوء دماغ صحيح ٿيندو هجي. هاڻي خشڪيء تي ڪهڙو تنهنجو دماغ واريء مثل هجي نه پوء ڪهڙي نه ڳڻپ پر آهي. اهو ته پنهنجي جڳهه تي هجي سنڌوء جو سير ڪرڻ به لازمي هجي ڇو ته سنڌو اسان جو پنهنجو هجي سو ان جو سير جنهن نه ڪرو هجي ته سمجهو سنڌ ۾ هجي ئي نه پر جيڪو هجي ٻئي پاسي ڏي به گهمائيندو هجي ڪو هوٽل تي ماني کارائيندو هجي، ائسڪريم کارائيندو هجي، ڪو مٺايون کارائيندو هجي، بالو ساهي، پوء پڪيون مٺايون، پوء ميسو، هاڻي بس رڳو پاڻي ڏيکاري، وري راڌل کي چوندو هجي بس خوش هجي هاڻي. ان ڪناري تي انڌيو اتي مٺائي کپائن يا لائي کپائن ڏيا توکي ڏهه ويهان روپيا اهڙي گرمي لڳي پئي هجي هينئر ڳڙ واري هلائي گرمي هجي اگهه ئي چريو هجي. ها پوء ڪهڙا پوي ڪو پيٽ ۾ وري ويلو. توکي ڪجهه ڪونه ٿيندو هجي. ها مون کي ڪجهه نه ٿيندو هجي. ها پوء. ۽ تون جو جيڪو هجي ويو هجي مون کي چيو هجي وارو ڪندي هجي منهنجو اهو پٽڪو ته جيڪو هجي ور ور وارو جيڪو هجي بوسڪيء وارو ڌوئندي هجي وري ان کي استري ڪندي هجي ٿالهه ۾ وجهي ٽي ڏينهن لڳا هجن مون تنهنجو اهو وڳو پوء تنهنجو اهو پٽڪو استري ڪرو هجي تون جو ميڙي تي ويو هجي ته پوء راڌل لاء ڇا آندو هجئي؟ هن واري وري ڊوٽي ته ئي مون ڪئي هجي مرشد جي ميلي تي ڪونه وڃي سگهيو هجان اها ڳالهه وري پوء مون کي جو چيو هجئي. بس پوء ڪڏهن کوڙيء سڪ ڪندي هجي نه پڄي سگهندا هجون. ها پوء هت. هتان ته وڏيون تياريون ڪري نڪتو هجي ته ميڙي تي ويندو هجان. ڪلهه وري پوء هت ڀٽائي سائين جي سر گهاتوء تي پروگرام هجي حيدرآباد ۾. ها. گهاتو گهر نه آيا. پوء وري جيڪو هجي پٽڪو اتي ڪم آيو نه هجي. ها اتي پوء مان به هيئن وات پٽيو ويٺو ڏسو هجي اتي به وات وڏا. ڇو پٽو هجي. اتي به وڏا ڏاها آيا هجن بينت پوء پڙهن. ڏاهن کي ڏسي تنهنجو وات پٽجي ويندو هجي. هن پوء اهي ڳالهه ڪن مان چيو ها اهو معنيٰ ائين لڳي ڄڻ منهنجي وات جو گرهه انهن کڻو هجي. هاڻي معنيٰ تون به اتان ٿورو ٿورو سکي آيو پوء هجين. وري چوندا هجن ادا اهو مورڙو جيڪو هجي اهو بيوس هجي اهو ڀٽائي جو اهڙو ڪردار هجي جنهن کي ڀائرن چيو ته تون ڪنهن ڪم جو نه هجين، تون گهر هجون، تون گهر جو ڪم ڪار ڪندو هجين، ٻاهر تنهنجو ڪم ئي نه هجي. پر ان مورڙي پوء اهي ڀائر ويا هجن ۽ ڪمال پاڻ کي ڪرو هجي. پهلوان اهي ويا هجن ته مگر مڇ ته انهن کي کائي هجي. کائي ويو هجي. هاڻي پوء مورڙو جيڪو هلي نه سگهي، بيوس هجي، پوء انهن کي ڀٽائي ڪيئن جاڳائيندو هجي ها، ڪيئن يا اٿارو مورڙي جي هجي، ڪنهن ڪيئن سگهه ڏني هجي، ڪيئن طاقت ڏني هجي. پوء چئجي ته سمنڊ ته هي آ جو ڀٽائي به چوي ته جي سرڪيائي ڪيانس سمنڊ به پورو ٿي ويندو هجي. ڀٽائي جو ايڏو وڏو پوء مولو چئي ته اهو ماگر مڇ ڪهڙي شيء هجي ان کي ان جي اسان پيٽ مان جيڪو هجي ڀائرن کي ڇڏائيندو. ڀائرن کي ڪڍڻو واهه هجي. واهه. ها ان جو وات جيڪو هجي ان ۾ هٿ وجهي اسان کي ڪڍڻو هجي. واهه واهه. مولو ان کان ڊڄندو نه هجي پوء پڃرو ٺهرايو هجيس پڃري سميت مورڙو اندر ويو هجيس، اتان جتان ان جا ڀائر کنيا هجنس، هي به اتان سامهون ويو هجي. معنيٰ چوندو هيئن هجي جيڪو ته. هجي، ان جو جيڪو هجي، پيسو ڪرو هجي، ها نه؟ ها ها، پوء. معنيٰ ڏٺي هجي اها سير ڪهڙي پاسي ڏي وئي هجي. چوندا هجن ته هيئن لهيو هجي، چوندا ابا سمنڊ تان ڳرو هجي، ڪن هجي، اهو کڻي ويو هجي، مگر چئين ڪن بن کان اسين ڪونه ڊڄون. واه واه هاء معنيٰ هاء. اها ڇا هجي بهادري ها، دليري پوء به. هجون به بي وس پر پنهنجي معنيٰ جيڪو هجي طاقت پنهنجو وس هلائون. ها شاباس پوئين ڪنڌيء تي چئه ته هي ڪنڌي اسان جي پنهنجي هجي هي سمنڊ اسان جو پنهنجو هجي هي سنڌي سمنڊ هجي اهو اسان ۽ جو وري هجي. پنهنجي شيء ۾ جيڪو هجي اسان جي جيڪو هجي دولت ڪيئن ويندي پر هجي. چيو هجي ته پوء مان پنهنجا ڀائر ان ماگر مڇ کي ڪيئن ڏيان. ڪيئن ڏيندو هجي. آئون اهو ڪيئن درد سهي ۽ جيڪو هجي واپس وڃان ورڻ سان ۽ معنيٰ جيڪو سکائي هجي نه ماڻهو ڇا چوندا هجن ڪي مورڙو ڀائر به ورائي نه سگهيو ورائي هجي. نه سگهيو هجي معنيٰ اهو ميڻو پوء مورڙو معنيٰ جيڪو وڃي ماگر مڇ کي هڻي ڀاڱا ڪيو هجينس سهڻيان جيان کڻي ڪنڌيء تي اچي اڇلايو هجيس واه واه. مان ائين ڪلهه جو ائين ڳالهائيندا هجن ته مان هيئن ڇرڪ ڇڏائي ڏيان هجن مون اتي هنن ڳالهه ڪئي مون چيو هتي رکيس ته هيئن ڏسندا هجن چوا رامڻ اڄ ڪلهه ته جيڪو هجي ڪتي جي وات مان به ڪو پنهنجي ڀاء جو پير نه ڇڏائي سگهندو هجي، هر ڪو ڀڄندو هجي. پوء چيو ڀاء رامڻ خير ته هجي، مون چيو ڀاء ڳالهه اهڙي ڪئي هجيو جو منهنجي دل وٽان ڳالهه ڪئي هجي انهيء ڪري مون اوهان کي وهه واه ڪري پوء داد تنهنجو ڏنو. ڇرڪ نڪتو هجي ڪرسي تان هيٺ ڪريو هجين. ائين ڪيم ته هنن کي ڇرڪ پئجي ويو هجي ته مون داد ڏنو هجي هنن کي. اڇا اهڙو ڏنو هجي. مون چيو ڀاء ڳالهه اهڙي ڪئي هجيو جو ڀاء وهه واه پوء مان به وري اها ڳالهه سڄي پڇي، مون چيو، سمنڊ کان هن مگر مڇ کان اسين ڇو ڊڄون؟ هيئن ڪري هيئن ڪري ويهي رهيو هجان. مون چيو، راملا ڏس. پوء مون به ڀلي چيو، اڄ ايندو هجي. مون به چيو، سائين منهنجو هڪڙو بيت ٻڌندا هجو، ڀٽائي سائين جاڳايو هجيس. واه واه. مون چيو، سائين ڀٽائي سائين چيو ته جاڳرا اتي ئي بيهه اٿيو هجي. ها اتي بيهه. مون واه به واه، تو چيو به ته ڪمال ڪري ڇڏيو مون هجي. به چيو ته وچ ڪندو هجيس. وچ وچ. چوندا اهو هجن ته چري کي اها به خبر ڪونه هجي ته هتي ڳالهائڻو نه هجي. ميخ کان سوا ڳالهايو هجي. ها مون چيو ڪمال ڪري ڇڏيو هجي. اسان جو وات ميخ لڳو پيو هجي. پوء ڇا چيو هجي؟ مون چيو اڄ وچ ڪندو هجي نه ته اهي وارو ئي نه ڏيندا هجن اسان کي. ها اهي ته واري ڏيڻ وارا ئي نه هجن پر تو به جهٽ هنيو هجي. مون به چيو هڻ جهٽ جي لڳو هجي ته واهه واهه جي نه لڳو ته کڻي ڏيهاڙي کن ويهي رهندو هجي ٻيو ڇا هجي. مون به چيو سائين ڀٽائي سائين به اسان کي هميشه چيو هجي ته جاڳندا هجو پر اسين ستا پيا هجون. ها. مورڙو جيڪو معذور هجي ان هلي نه همت سگهندو ڪئي هجي. هجي ان همت ڪئي هجي اڄ جي دور جا سڀ معذور جھڙا لڳا ويٺا هجن. هينئر ته معنيٰ هوندي سوندي به جيڪو هجي آها، صحت آها. تندرستي ٻانهون پير نور سلامت هجي پوء به جهڙو جڏڙا هجن. پنهنجن کي پنهنجا ڦريندا هجن ڪوئي چوڻ وارو نه هجي. چوڻ وارو نه هجي. پنهنجا پنهنجن کي ماريندا هجن ڪو چوڻ وارو نه هجي. معنيٰ پنهنجي گهر ۾ ئي جيڪو هجي جان حفاظت ۾ نه هجي. ابا اسڪول جي سار سنڀال ڪونه ڪري به اسان ڪيئن چئون. ابا روڊ رستي جي ڳالهه آئون ڪيئن چوان. مون چيو به ڪو اهڙو ماگر مڇ هجي ڇا. مون چيو به ڀٽائي سائين ته چيو هجي ته توهان سمنڊ جي مالڪي ڪندا هجو درياء جي توهان اسڪول جي مالڪي ڪونه ڪندا هجو. ها ته وري روڊ هليا هجن رستي هاڻي جي. اها ڪير ڪندو هاڻي هجي. هليا هجن هاڻي وري پوء اسان اهو ويشڪوٽون پايو ۽ ڏاڍون سنڌون ڪڍيو پوء وري رڳو ليڪچر ڪيو ويٺا هجون. مون چيو ڪهڙي ڀائي ڪم جا. اهڙا ڪهڙا. مون چيو ڀاء بيت منهنجو به ٻڌندا اچو ڀاء ٻڌا. مون چيو ڀٽائي سائين چيو ته بندر جا ڀئين ته سکاڻا م سمهو. واه واه. ته چيم واه راملا واه. مون چيو ها واه اي تي واه اي تي. واه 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 مون چيو مل شلڪ اڳيان وڻا ڀٽائي واه وانگي واه شلڪ واه اڳيان. بندر جا ڀئين ته سکاڻا م سمهو ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي. واه واه. ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکوا. ها اي ننڊ ۾ ئي ته جيڪو هجي ماڻهو جيڪو هجي الائي ته ڇا ٿي ويندو. وري هڪڙو صاحب هجي اهو وري سر سامونڊري پيش ڪندو هجي. واه واه. اهو وري رڳو جنانيء جي تعريف ڪندو هجي. مون وري چيو مون چيو صاحب ٻانهون ڇنڊيندو هجي هيئن رڳو هيئن ڪندو هجي هيئن ڪر هيئن ڪر وري چيو هيئن ڪر مون چيو صاحب ٻانهون. جنانيء جي. اچ به هاڻي اهو ٽائيم ٿي ويو هجي، هاڻي ونجهارا ويندا هجن، جناني جيڪا هجي سا روئندي هجي، ونگ کي وجهيو ور ويٺي روئندي هجي. مون چيو صاحب ٿورو دل مان ٿيو ٿورو اڳتي رڙهندو هجي. ها رڳو هڪڙي جڳهه تي اصل پير کوڙي بيهي رهيو هاڻي هجي. آئون به رڳو جناني وانگي هتي گهر ويٺو هجان، مون کي ڇا چوندا هجن، مون کي خبر هجي نه ته نيئر هڻي ويهاري ڇڏيو هجي ته هاڻي منهنجو ڪهڙو حال نه هجي. توکي ته نيئر هنيا ڪونه هجن پر هاڻي توکي جو لڳي ته نيئر لڳا هجن ته پوء هاڻ اها تنهنجي پنهنجي مرضي، تنهنجي سوچ هجي. اهو نينهن جو نيئر هجي، نينهن جو. ها پوء هاڻ ائين هو به چوندو ته ابا اهي نه ويندا هجن مهاڻا سري لنڪا جا ايڏا ويندا هجن وڃج واپار. پوء هو چوندا اسين ويندا هجون. پوء ان ته هو صاحب ڦريو گريو اتو بيٺو هجي ته وني روئندي هجي، ونجهه مان هٿ نه ڪڍندي هجي، وري سرتينوء کي چوندي هجي، ان کي چئي جيجا ۽ ويندا هجن. دل ۾ تان صاحب ٿورو تنهنجو اڳيان. به اصل جيڪو هجي ٿورو ۽ من اڳيان. ائين هيٺ مٿي ٿيندو هجي. ها. من ۾ توکي به اڌما گهڻائي ٿيندا هجن. پوء مون. پوء اتي وچ ورتو هجئي. پوء ٺڪا وري وچ ۾ ڪڍرايو. هل وري وچ ورتو هجئي. معنيٰ تو به جند نه ڇڏي هجي. مون چيو ميڙي تي نه ويا هجون ميڙو اتي ئي هجي. اتي ئي اڄ جيڪو هجي ملهائيندو هجان. هينئر ڀٽائي جو ميڙو لڳي جو آيو سو اگهيو. ڪلهه سوچيندو هجان ته مان به ميڙي تي ويندو هان رڳو الو ۽ ڀلو ڪندو هجان ته مون کي به ڪو چيڪڙو ڏئي ڇڏيندا هجن ها. گهڻا ملا هجن ماڻهن کي. الائي اتي جيڪو وڃي سو راڳ اتي ڳائيندو. لمبر ته گهڻن ئي جا لڳل هجن. پوء جيڪو آيو سو اگهيو هجي. اتي وري اسان جو لمبر ئي نه لڳي. اها به لمبر. ڏسن ته ڪو رامڻ به هجي ڪا راڌل به هجي ملڪ ۾. چٽ هجي ڪنهن جي وتل هجي سائين هن صاحب سلام ڏجا هجن ابا هي کڻو تون ڳائيندو هجي اتي وري ڇا ٿين ابا ويهه بس ويهندو هجي ٽون الو ابا با اٿ ها سائين ڇو ڇا ٿيو هجي ٿيو بابا ڇا هي هجي پئسا نه هن ۾ ڇا هجي چي بابا بس تنهنجو ٽائيم اڙي هن ۾ ڇا هجي جو يڪدم اٿيو هجي هنن چيو ته ڪلام تو ڳائي ڇڏيو سمجهه معنيٰ بس الو ها الو ڪيو ميو ڪيو هجي. اڙي اهو ڪهڙو راڳ هجي. پوء بابا بس ڏوڪڙ اهو مون سان اهو ڇو پيا ڪن چوبا 11 ڄڻا آيا هجن ساڳيو ئي ڪلام ڳايو هجن پوء اهڙو ئي ڳائيندا هجن انهي ڪري بس وٺو هلندا هجن. اڇا وري بس ان کي به چيڪ مليو هجي. ها انهن کي مليو هجي. اهي رڳو ان لاء هجن ته اهي کٽندا هجن. کٽندا هجن. مون چيو پوء ڏوڪڙ ڏيندا هجن کٽندا هجن. کٽندا بس ڳائيندا نه هجن بس اچو موويء ۾ فوٽو اچي. بس. ها بس مون چيو هي ڪهڙو راڳ هجي. اهو ڪهڙو ڇا هجي پوء. رادلي تون به هيئن ڪن تي رکي انڌي هلو ميان ڀلو ميان ڪندي هجي ته تنهنجو به لمبر لڳي وڃي. ها لمبر تون هڻائيندو هج نه اهو کڻي ويندو هج تون به پرچو ڪهڙي صاحب جو هجي. اسان وري پنهنجي صاحب کي چوندا هجون ته مورائي صاحب کي. ها اسان جو وري پنهنجو صاحب هجي. چوندا آهيون سائين اسان به ڀٽائيء ميڙي تي ڳائيندا هجون جناني ۽ مان ٻئي ڳائيندا نه پوء اسان جو هيل ڇو نه چيو هجي سائين کي. ڪور اڳيان ڇا چيان سائين جناني اسين ڳائيندا هجون. ها ڇو نه ڳائيندا هجون اسان کي به ڪا ايندو هجي ڪو راڳ ڪو رهاڻ ڪا ڇا. پوء اسان به ڳائيندا هجون. اهو هاڻي هلو ميان ۽ هلو ميان ته اسان کي به ايندو هجي. پوء وري صاحب چيو آهي راملا تون سڄي سنڌ جي ڳالهه ڪر، هاڻ تون انهي تي هرکي پيو هجين ته توکي ڏهه 20 ملندا هجن، چريو هجين ڇا؟ نه پوء توکي الڳ ملي مون کي الڳ ملي، ملايون ته اهو گهڻو ٿيندو هجي. صاحب وري چيو ته ڀلي بک ڀرم جي سل نه وڃي سان. ها اها به ڳالهه هجي. ها سو معنيٰ مان ملي ماڻهو کي ته پاڻ ملي. هاڻ مثال تون اتي هلندي هجين توکي جن مان وارو جون قطار ۾ بيهه هيئن هتان کان هيئن راڳي بيٺا هجن هيئن ته منهنجو وارو ڪيڏي مهل ايندو هجي هيئن ڪار هيء ڪار بس لڳي پئي هجن. هاڻي مان وري اتي پويان بيٺو هجان ته هاڻي راڌليء کي ڪيڏي مهل وارو ملندو هجي. معنيٰ سمجهه ته راڳين جي ٽرڪ ڀريل هجي. ٽرڪ جو آيو سو اڳي ته ڀٽائيء کي معنيٰ ڪو راڳي ڳائيندا هجن نالي وارا. چونڊ ها. چونڊ فنڪار هجن. اتان ڳالهه کان تون مون کي ڳالهه کان ٿيڙي ڇڏيو هجي. هن صاحب. اي نڀاڳا ٿيڙيو تون پاڻ هجي ڪو مون ٿيڙيو هجي. هو سر سامونڊيء تي بيٺو هجي. ها ان سامونڊيء واري جي ڳالهه ڪندو. هو اڃا وڌيو نه هجي انهيء ڪري مون وري وچان ڳالهه مٽائي هجي. ها. هاڻي متان مون چيو اڳيان وڌندو هجي. ۽ سامونڊيء واري ڇا ڪيو هجي. ان سامونڊيء اهو بيٺو هجي ته جناني روئندي هجي، ور کي نه ڇڏيندي هجي. بس رڳو جناني. ها. بيٺي هجي، ويندي نه هجي اها. چئبو آهي ڀٽائي جو اهو سر اهڙو هجي، ان ۾ اهڙو عشق هجي، جنانيء ڪونه ڇڏي، جناني چئي سڄي رات ويٺو هجي، آء ان جا تارا ڏسان، ان جو منهن ڏسان، پوء مون وٽان نه ويندو هجي، ڦريو گريو هتي بيٺو، مان چوان صاحب ٿورو اڳيان وڌندو هجي، ٿورو اڳيان. اڙي پوء تون کڻي چوندو هجيس هاڻي سٽ ٻڌائينس ها نه تون. پوء اتي بيٺو، مون چيو منهنجي وس پڄي مان ٻيڙي وارو رسو پاڻ کولي ايندو هجان ها. پوء تو ڇا ڪرو هجي اتي؟ بس مون پوء وري وچ مان چيو جي مون چيو سائين بيت انهي جو ته هڪڙو ئي ڪمال هجي. پوء گهت هنئي هجي؟ ها هنئي هجي. ها ڪهڙي هنئي هجي؟ چيو جي سهي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. مين ڳالهه ڪبي هجي نه معنيٰ ڳالهه ڪبي هجي پيرائتي. لبو لباب ڳالهه ڪندو هجي. باقي هاڻ رڳو اهو. هاڻ هي ماڻهو وات پٽي ويٺا ته هاڻ اهو. اهو ڪڏهن کٽي. جناني ڪيڏي مهل هٿ ڪڍندي هجي. ها معنيٰ تو سمجهي اها پيرائتي ڳالهه ڪئي هجي. بابا سهي. ڦيرائي ڦيرائي پٽ تي هنيو هجي. سهي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. واه واه. سي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا، روئان رهن نه سپرين آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چيئن ويو وڻجارو ري. معنيٰ تو ڳالهه ئي ٽوڙي ڇڏي هجي. مون کي چيئن اڃا ان جا مون کي بيت پڙهڻا هجن، مون چيو سائين هو جهاز کولي ويو هجي هليو. هليو ويو هجي هاڻي تون به جيڪو هجي لهندو هجي. مون چيو هاڻي اها وڻجاري روئندي هجي اهي بيت پڙهندو هجي. هاڻي وڃ ڏس ڪٿي ٻيٺي هجي. ها پوء وري صاحب هن به کٽايو ته سمنڊ جي مالڪي ڪندا هجو، هيئن ڪندا هجو. مون چيو، صاحب، اسان جو معنيٰ چڙي ويو هجي. ائين مڙئي چيو هجي ته تو جو کڻي معنيٰ جيڪو هجي هيڏن ماڻهن ۾ جيڪو هجي کڻي هن جي ڳالهه کي ٽوڙيو هجي. هاڻي نه سرڪ هيترا هجو ته اسان به ٻڌي ٻڌي هاڻي وڃي ڪا اها سهپرن جي ساول آئي هجي اسان ٻڌو هجي. اها ڪنهن کي آئي هجي؟ مون کي. اڃا توکي هاڻ آئي هجي. آء هاڻي آئي هجي. اهي مون چيو سر گهاتو، پوء ٿڀ، پوء راڻو، پوء مومل، پوء مينڌرا، اهو سڄو ڪجهه ٻڌو هجي. پوء هاڻي مون چيو، مون ته ٻيڙي کي کوليو هجي. مون چڱو ڪيو هجي. مون چيو، تو به گهت واهه جي هنئي هجي. مون چيو، هاڻي ويندا هجن. مون چيو، ڦري وري. معنيٰ آئون پار ڪرو هجي. آئون پار، پر هاڻي اسان سڄو ان ڳالهه کي اسان کي وري پنهنجن سان به ها زماني کي به هلائڻو هجي سسٽم کي هلائڻو هجي. سو هاڻي وري هلندا هجون هڪڙي اهڙي ڪلام لا هاء هاء جنهن دل پيتا عشق دا جام. سا دل مستو مست مدام حق موجود سدا موجود. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. رامو! ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڃا ڪو روح کي ڪو ائين تند لڳندي هجي ته وات پٽيندي هجي اڙي وات نڀاڳا تو جو هيئن ڪرو هجي ته مون وري چيو هجي ته بس هاڻي هو پڄاڻيء تي هجي. مون هن فقير کي چيو هجي مون چيو واه فقير واه هيئن ڪو هجي تون کڻ تو جي وات کي بريڪ ڪونه معنيٰ هجي. تو انهي فقير کي چيو هجي پوء اڳيان ريڊيو ڇو بند ٿيو هجي. پوء تون جو ڳالهايو هجي ته وري ڪيئن اهو لائوڊ اڳي وارو بند ٿيو هجي. پوء لائوڊ وارو ڳالهائڻ تي بند نه ٿيو هجي تو هيئن ڪرو هجي اڳي ئي بند ٿي ويو هجي. تون ته زندگيء ۾ سڪون ڪونه ڪرڻ ڏيندي هجين ڪو وائيء مان به سڪون وٺڻ ڪونه ڏيندي هجين ڇل وري ڪو. ٻيهر هلائي ڇڏيندو هجيس کٽ رکندو هجي ننڊ ڪندو هجي راڌل پنهنجو ڪم ڪار ڇڏائيندي ڇل هجي. ڪو مٿي ۾ سور پوندو هجئي توکي. مون کي مٿي ۾ سور ٿيندو ٻيو هجي. ڀلا اسان هاڻ چوندا. اگهي جيڪو هجي ڏوڪڙ پئسا خرچ ڪرڻ جو مور هجي، وري راڌلڪ جو مٿي ۾ سور پوندو هجي ته پوء ڏاٽڪر جا پئسا ڪير ڏيندو هجي؟ ضروري هجي جا ڏاٽڪر ڏي وڃڻو هجي. نه ضروري نه هجي باقي اتي ئي ويهي ماڻهو جيڪو هجي گهٽبو هجي. واه جو تون به مور هجين هان. کٽ واري واڏڻ ڪڍي مٿي کي ٻڌي ويهي رهندي هجيس تون. ها کٽ جي واڏڻ ڇو ٻڌندي هجان. پوء مٿي جو سور لهندو هجي نه. کٽ جي واڏڻ ٻڌندي اهڙو ٿيندو هجي اثر جو ياد ڪندو هجي. باقي هاڻي اهو بهانو ڪيو هي جيڪو هجي رئي سان مٿو ٻڌو هن مان نه ايذاء اچي نه سور ئي ڇڏيندو هجي پوء. اهو مٿو ٻٿو راڌل ڪونه ٻڌندي هجي. ها ها ڪونه ٻڌندي هجي تون باقي وري ڪهڙي به تڪليف هجي مٿي ۾ سور هجي پيٽ ۾ سور هجي ٽنگ ۾ سور هجي ٻانهن ۾ سور هجي پر راڌل هيئن بيٺي هجي. صوبا اهي جيڪي ٻالڪ هجن هاڻي اهي ٻالڪ جيڪي هجن اسڪول جي تياري ڪندا هجو ٻالڪ جيڪي هجن اهي بهانو هاڻي نه ڪندا هجو ته اسان کي مٿي ۾ سور هجي راڌليء وانگي اسان کي ڏاٺ ۾ سور هجي اسڪول ڪونه ويندا هجون هاڻي اوهان جا بهانا بهانا ٿيندا هجن هينئر ختم. کڻي جيڪو هجي ٻرو ته گهڻن کي اچي گيو هجي. ها ها ته جو اسڪول ته صبح کلندا جو هجن. وري جيڪو هجي اٿڻو هجي وري ٿيلهو کڻي پوء اسڪول وڃبو هجي. هينئر توهان کي ٻرو محسوس ٿيندو هجي پر اڳتي هلي توهان مائٽ کي دعا ڪندا هجو ته معنيٰ جيڪو هجي هن اسان جي تربيت ڪئي هجي هن اسان کي علم ڏنو هجي تعليم ڏني هجي ۽ اسان جيڪو صبح صبح اٿيا هجون اڄ ان جو اسان کي ڦل ڪهڙو مليو هجي. مون کي ته ڪڏهن شاباسي نه ڏني هجي صبح جو اٿڻ سال ٿيا هجن. هيڏي توکي شاباسي هجي الڪو ملڪ ماڻهو توکي سڃاڻين. الڪو ملڪ نالي سان سڃاڻيندا هجن اهو ويندو هجيو رامڻ باگڙي. الڪو ملڪ سڃاڻيندا هجن ته پوء به ايتري اڃاڻ سڃاڻ ٺاهي هجي ته اهو راملو باگڙي هجي. انعام اهو گهٽ هجي. ڀٽائي سائين چيو هجي ته ماهر ٿي مرندا هجو مرئون معنيٰ هاڻي نالي کان ٿورو اڳيان معنيٰ آئون ڪو معنيٰ ڪو راڳي ٿيان ڪو اهو ميزبان ٿيندو هجان ڀٽائيء جي ميڙي تي بيت پوء پڙهان ڪو ڀلا هيئن تون ڪران. به اهو کڻي سکندو هجين نه. يا وڻجارن سان گڏ ڪو سفر ڪندو هجان واپار ڪندو هجان وڻج واپار ڪندو هجان اهو ان ۾ اڳڀرو يا هاڻ ويٺو. انهيء ۾ به ڄاڻ ٿيندي ها هجي. باقي هاڻ ڏک تنهنجي. جي تڪليف جي خبر پوندي هجي. تنهنجي اڳيان ويٺو واڏڻ رڳو وٽيندو هجان بس هاڻي ويٺو پوء هجان. توکي ڪنهن چيو هجي تون واڏڻ وٽيندو هجي. پڄندو پاڻ کان نه هجي، ڏوهه وري سائين گوڏن جو هجي. هاڻي پاڻ کان نه پڄندو اڌي هجي. گوڏن جو نه ها؟ هجي، تنهنجو هجي. هر مند ويندي هجي، هر مند ويندي هجي. ڇانو اچي اها مند وڃي، گدرو اچي مند وڃي، ڀٽائي ونگو اچي مند وڃي، او ڀٽائي ڪڻڪ سائين. اچي مند وڃي. نڀاڳا تون پاڻ ئي ڪنهن ڪم جو نه هجين. شال ڪو ڏاٺ ۾ سور پوئي. ڀٽائي سائين چيو هجي ته پوکڻي اٿئي ته پوک، پوء نه ته پوکيندو ويندين. هجي نه. پاڻي ڪونه هجي نه. ٻين جلا هجي ته جلا نه هجي. ها پاڻي اڃا ڪونه. اڙي تون ڪل تي پوکي ڇڏيندو هجي پوء مالڪ سائين پاڻهي وسي پوندو هجي. تون ڪل تي ته توکي وٺي آيو هجان هتي ڪهڙا وڻ پٺا هجن ها هتي ڪهڙا دل گاهه معنيٰ پٺا رات هجن. ڌلئي تي ڪهڙا وڻ وڻ پوکيندي هجي. پوء مان چيو ته سدوري ايندي هجي گهر ۾ ڪو گهر سڄو آباد. ڏينهن اهو گهر ۾ ويٺي هجان. ها. ڦرهي ۾ هٿ هجي، ٺڪرن ۾ هٿ هجي، هن مڙس جا ڪپڙا هڪڙا ڌوئيندي هجان، ٻيا استري ڪندي هجان، پٽڪا ڌوئيندي هجان، استري ڪندي هجان، ڪهڙو اڃا ڪم ڪندي هجان؟ بس مان به اچي نڀاڳ جي ول وٺي اچي گهر ۾ پوکي ڇڏي نڀاڳ هجي. جي ول نه هجان. پوء؟ سڀاڳي هجان، ڀاڳن ڀري هجان، تڏهن ته نڀاڳا تون منهنجي باپو جي در تي ڏينهن رات ٻيٺو هجين. راه باپو بنتي او ڪران. هلو ميان ڀلو ميان ڪندا هجن، ڀٽائي جي اسٽين تي ڳائيندا هجن، مون کي اڃا اوستائين انڌي دعا ئي نه پوء ڪنهن جي توکي پڄندو. جيڪو هجي وارو نه ملندو هجي ته پوء اڳيان ڪهڙو منهنجو ڏوهه هجي. مان اهو سفارت. تنهنجي پنهنجي جيڪا هجي رهائي رسائي نه هجي ته ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه هجي. مان پرچيء تي نه ويندو هجان. آئيندي سال وري توکي راڌلو تي وڃي ڏيکاريندي هجي، ڏسندو هجين. پرچيء تي ڪونه وڃڻ چاهيندو هجان. ها، اها ئي ته ڳالهه هجي نه. ها، پوء هاڻي اتي. اها ئي ته ڳالهه هجي، اسان چوندا هجون ته ڀلي اسان ائين ئي ويٺا هجون، واندا ويٺا هجون، ڀلي ٽڪيلا حضرت هجون، پر ڪنهن کي اسان اهو محسوس نه ڪرايون ڪي اڄ اسان جي پيٽ ۾ بک هجي، اسان وري اهي ماڻهو هجون. ابا هاڻي وري هلندا هجون، شاگرد جيڪي سست هجن، انهن کي هڪڙو اهڙو گانو ٻڌائيندا هجون، سڌي بادشاهه هم بادشاهه، سڌي بادشاهه هم بادشاهه. جيڏا پير تيڏا خير، سڌي بادشاهه او هم بيهندي بادشاهه. ات ات نه، جيڏانهن پير. تيڏانهن خير. تڪ ڌنا ڌن. ها سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا کوڙ ساريون ڳالهيون جيڪي هجن اوهان سان ڪندا هجون. رامو! محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو هاڻي ته ماروئيء جو ديس وسندو هجي، ٿر وسندو هجي، بر وسندو هجي، هاڻي ته اهو ساوڪ ٿيندي هجي، چارو ٿيندو هجي، مارو جيڪي هجن، ڏيهه پرڏيهه اهي پنهنجي وطن، پنهنجي واڻيهه، پنهنجن ڪکن ڏانهن موٽندا هجن، هارين هر سنڀايا هجن، پوء اها مون کي ڏاڍي خوشي ٿي هجي ته ٿر بر وسندو هجي ۽ خوشيء جا جيڪي ڏينهن هجن اهي اچي ويا هجن سو اهي. ۽ اتي وري جيڪو هجي خوشيء جا سانگ وڄندا هجن. ها پوء اتي. سانگ وڄندا هجن. او کڙي نم ڪي نيچي هائون تو هيڪلي. جاترو وتارو مانا ڇاني ماني ديک لي. هو کڙي نيم ڪي نيچي. هائون تو هي کلي، جاتڙو وتاڙو ٿانگو، ڇانگو مانگو هي کلي. ها وڏا سانگ لڳا پيا هجن. ها اتي هاڻ مان چوان ڪيڪڙي ته چڙهي. جنهن کي ڏس جتي ٻنا ٻيٺا هجن. ها. پوء سر پيا جيڪي هجن سوريندا هجن. هاڻي ته سر ڪرڻ جي. ۽ اتي وري معنيٰ جيڪو هجي سر به وڏا هجن. پوء اهو سر ڪرڻ ئي ته هاڻي مند هجي. ها، سر اتي به وڏا هجن. ها، اهي هاڻي اتي. اهڙا تاڪابر ٻيٺا هجن، اهڙا آواز ٻيٺا هجن، اهڙا تمنا جيڪي هجن وٺي جو ائين آلاپ ڏيندا هجن جو ائين ٿر جيڪو هجي معنيٰ الائي ته ڇا ٿي پوندو هجي. پوء هاڻي وري هلندا هجون، سوڍو جوڳيء واهه جو ڳايو هجي. هارياڻي او هارياڻي. سنڌ امڙ جي هارياڻي. سو سنڌ امڙ جي جيڪا هارياڻي هجي، ان جو به ڪمال هجي. اها هر وقت جيڪو هجي، محنت ڪندي هجي، مزدوري ڪندي هجي. جيڪڏهن ننڍڙو ٻچڙو هجي ان وٽ ته اهو پنهنجي پٺن سان ٻڌندي هجي، پر پنهنجي ڪرت جيڪا هجي اها جاري رکندي هجي. سو اوهان اهو هارياڻي ڏسندا هجو، انهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا کوڙ ساريون ڳالهيون اوهان سان ڪندا هجون. او هارياڻي. او هارياڻي. رامو! هاء هاء. وري ورندو واء، وري وسندا مينهن. واهه واهه. وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن، وڇوڙي جا ڏينهن رهي رهندا هجن ڪيترو. سو هڪ دفعو ٻيهر اوهان سڀنين کي وري رام راڌا پروگرام ۾ ڀليڪار هجي. جتي جتي به اسان کي ڏسندا هجو، سڀئي هميشه خوش ۽ سلامت رهندا هجو. سو اڄوڪو جيڪو ڏينهن هجي ڇنڇر جو ڏينهن هجي، ڇنڇر ڏينهن تي جيئن پروگرام جي شروعات ۾ مون ڳالهه ڪئي هجي ته گرمي به ته گهڻي هجي پر حالتن کي ڏسندا هجون، مهانگائي کي ڏسندا هجون، انهن سڀني ڳالهين جو خيال رکي پر ڏسو ته اليڪشنون هجن، سياسي تمام گهڻي گرمي به لڳي پئي هجي پر اسان جي سونهاري سنڌ تي جيڪو هجي امن ۽ سانتيء جي ڳالهه به ٿيندي هجي، ميڙن ۾ ملاکڙن ۾ شاهه عنايت شهيد جو ميڙو به ٿيندو هجي، جو کيڙي سو کائي، اتي به تند هلندي هجي، سو اهي رنگ ۽ انداز، محبت جي ٻولي ۽ محبت جا ميڙا عاجزيء جي ٻولي پنهنجي هجي. ڌرتيء تي هن سونهاري سنڌ تي جيڪي هجن، اهي ميڙا مچندا هجن، رنگ به جا رچندا هجن ۽ راڳي جيڪي هجن، اهي مختلف رنگن ۽ اندازن ۾ اتي پنهنجي تند کي تنواريندا هجن پر ان سان گڏوگڏ هڪڙي ڳالهه اها ٻي به هجي ته اوهان پنهنجو جيڪو به ڪم ڪار ڪرو پوء هاري هجي مزدور هجي اهو ايندڙ وقت کي نظر ۾ رکي ڪري اهڙو ڪم ڪندا هجو پنهنجي لاء آساني پيدا ڪندا هجو ڪا ڏکيائي نه ٿيندي هجي اهو ڪم ڪندا هجو جنهن ۾ اوهان جو ڀلو ٿيندو هجي اهو ڪم ڪندا هجو جو اوکيء ويل ڪم اچي. ۽ اهو ڪم ڪندا هجو جيڪو اوهان جي ايندڙ نسل جي لاء جيڪو هجي اهو فائديمند هجي. انهيء مان جيڪو هجي اوهان جو ايندڙ نسل جيڪو هجي اهو سڌري پوندو هجي، اڳتي وڌي پوندو هجي، معنيٰ اهڙو ڪم ڪندا هجو. ها ها پر وري هڪڙا ماڻهو اهڙا هجن جيئن جيڪو انهن جي ڌرتيء تي يا انهن جي وطن تي ايتري خوشحالي هجي جو هو گهمڻ ڦرڻ لاء اهو چوندا هجن ته ڪنهن کي ضرورت هجي جو اسان ان جي مدد ڪندا هجون پر خاص ڪري اسان جي جيڪا ڌرتي هجي هيء ايڏي مالا مال هجي، ايترو ته هن ۾ معدني جيڪي وسيلا هجن، ايڏي مالا سنڌو درياء هجي، سمنڊ هجي، چار موسمون هجن، ڀلا فصل ٿيندا هجن، ميواتون ٿينديون جيڪو هجن. پوک معنيٰ اهڙي ته ڌرتي هجي، اهڙو ته سنڌوء جو مٺو پاڻي هجي، جو جو پوک جيڪو هجي اهو ڦٽي پوندو هجي، معنيٰ اسان جي سنڌ ڌرتي جيڪا هجي اها ته معنيٰ ائين سمجهندا هجو سون کان به وڌيڪ جيڪو هجي اسان جي لاء هيء قيمتي ڌرتي هجي. مٺو جيڪو سنڌو درياء هجي مٺو وهندو هجي نه ته دنيا ۾ ته ابا پاڻيء جي کوٽ هجي انهن جي پاڻيء جو رنگ به پنهنجو هجي انداز به پنهنجو هجي پر هتي ڏسو ته مينهن ڪڙڪا ڪري وسندا هجن سنڌو پنهنجي آڌار جيڪو هجي وهندو هجي پر جي مينهن جتي وري ٿر ۾ پوندا هجن، سنڌو به وهي، پاڙيسري ملڪ ۾ مينهن جام پيا هجن، نسقان وڏا ٿيا هجن ۽ جيڪي گهر هجن اهي به جڏا هجن، ڪرندا هجن ته پنهنجي گهرن جو به خيال رکندا هجو، پر ڪي ڪي ته وري چوندا هجن ته ٿر وسيو هجي ته پوء ڇا ٿيندو هجي، اچ جلد مون ڏي جانيئڙا، مون کي رات به ننڊ نه آئي هجي. او اچ جلد مون ڏي جانيئڙا، مون کي رات به ننڊ نه آئي. شابس هجي سڏڪن کي جن مون سان رات نڀائي، اچ جلد مون ڏي جانيئڙا، مون کي رات به ننڊ نه آئي. سو فوزيه سومرو جو هي سهڻو انداز هجي، اوهان جي نظر ڪندا هجون، ان کي انهي کان پوء ڏسندا هجو. واپس ايندا هجون، اڃا کوڙ ساريون ڪچهريون هجن. رامو! جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن. جني سک ناهه ڪو، چارڻ سي چئجن، رڃ راهه پڇن، ڪلهن مٿي ڪينرا. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ مهراڻ ٽي وي سان گڏ اوهان سڀئي جتي جتي به ويٺا هجو سال هميشه جڙيا رهندا هجو. ها سو اهي جيڪي محبت واري ڳالهه هجي محبت واري جيڪا ٻولي هجي سنڇر ۽ آچر تي رامو راڌا اوهان جي خدمت ۾ حاضر ٿيندا صبح جو هجن. ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان سڀني جي خدمت ۾ حاضر بيٺا هجون، جو حال هجي سو پيس پريان نال هجي. اڄوڪو رنگ جيڪو هجي پنهنجي پڄاڻيء تي پڄندو اڄ هجي، ڪا سڀاڻي ڪمي وري. ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون، زندگي رهندي هجي ته وري آچر جي ڏينهن صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ سهڻا رنگ کڻي ضرور حاضر ٿيندا هجن. ها پر ويندي ويندي هڪڙو سهڻو آواز هجي شازيا ماروي جو، ان جو سهڻو گيت هجي، ان کي اوهان ڏسندا هجو، ۽ اسان کي اسان کي ڏيندا هجو. اجازت ڏيندا هجو، جاڏي پير هجي تاڏي خير هجي، ڌڻي اوهان جو نگهبان هجي.